شهدادڪوٽ ۾ انصاف ڪرڪيٽ ڪائونسل جي ٽورنامينٽ جي فائنل ميچ ٿي گذري، جنهن ۾ زهرئي ڪرڪيٽ ڪلب جي ٽيم 12 اوورن ۾ 142 رنسون کڻي ميچ پنهنجي نالي ڪري ورتي. فاتح ٽيم ۾ اسامه مگسي 65 رنسون ٺاهي مين آف the match قرار. شهدادڪوٽ جي گورنمينٽ بوائز ڊگري ڪاليج جي گرائونڊ تي انصاف ڪرڪيٽ ڪائونسل ٽورنامينٽ جو فائنل ميچ ٿي گذري، جنهن ۾ Zehri star cricket club ۽ Almehran cricket club جي ٽيم ۾ ڪرڪيٽ راند کيڏي وئي، جنهن ۾ زهري اسٽار. ڪرڪيٽ ڪلب جي ٽيم پهرين بيٽنگ ڪندي 12 اوورن ۾ 142 رنسن جو هدف ڏنو، جنهن بعد المهراڻ ڪرڪيٽ ڪلب مقرر ٿيل اوورن ۾ 126 رنسون ٺاهي سگهي، جڏهن ته زهري ڪرڪيٽ ڪلب 16 رنسن تان ميچ کٽي ونر ٽرافي پنهنجي نالي ڪري ورتي، جڏهن ته فاتح ٽيم جي رانديگر اسامه مگسي 65 رنسون کڻي مين آف the match قرار اعزاز ماڻيو. بيسٽ بالر جو اعزاز شاهد ڀوڄاڻي پنهنجي نالي ڪري ورتو. انصاف ڪرڪيٽ ڪائونسل پاران رٿيل ٽورنامينٽ ۾ ٽوٽل 14 ٽيمن حصو ورتو، هوڏانهن آخر ۾ رٿيل فائنل ميچ جي مهمان خاص ميجر احمد نواز مگسي، محمد يوسف ڪمبو، محمد انور پندراڻي، حمزه عادل ڪمبو ۽ ٻين فاتح ٽيم سميت راندين ۾ حصو وٺندڙن ۾ ٽرافي ۽ ٻيا انعام ورهايا.